ئاللاھنىڭ ئەل-جەببار دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەر. بىسمىللا، ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئالا رەسۇلىللا. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. تۆۋەندە دىققىتىڭلارغا ئۇستاز ئابدۇۋەلى قارى رەھىمەھۇللانىڭ قۇرئان ۋە سۈننەت نۇرى ئاستىدا ئاللاھنىڭ گۈزەل ئىسىم سۈپەتلىرىنىڭ قىسقىچە تەپسىرى دەرسلىرىدىن ئاللاھنىڭ ئەل-جەببار دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەرنى ئوقۇيمىز، ئىنشائاللا. بەئدە، ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىررەجىم. ئاللاھنىڭ ئەل-جەببار دېگەن سۈپىتى قۇرئاندا بىر يەردە تىلغا ئېلىنغان. يەنى سۈرە ھەشر 23-ئايىتىدە، ئاللاھتىن باشقا ئىبادەتكە لايىق ھېچ مەبۇد بەرھەق يوقتۇر. ئۇ مۇتلەق پادىشاھتۇر. يەنى پۈتۈن مەخلۇقاتنىڭ مالىكىدۇر. پاكتۇر. يەنى ھەممە نۇقساندىن پاكتۇر. مۆمىنلەرگە سالامەتلىك بېغىشلىغۇچىدۇر. دوستلارنى قورقۇنچتىن، ئازابتىن ئەمىن قىلغۇچىدۇر. ھەممىنى كۆزىتىپ تۇرغۇچىدۇر. غالىبتۇر. قەھرى قىلغۇچىدۇر. ئۇلۇغلۇق ئىگىسىدۇر. مۇشرىكلارنىڭ شېرىك كەلتۈرگەن نەرسىلىرىدىن پاكتۇر. ئەل-جەببار مەجبۇر تەرىقىسىدە مەشىئەتى تەسىرلىك بولغان زاتتۇر. بىرسىنىڭ مەشىئەتى، خاھىشى ئۇ زاتنىڭ خاھىشىنى بۇزالمايدىغان، ئالەمدىكى ھەر بىر مەخلۇقات ئۇنىڭ قەبزە روھ قولىنىڭ سىرتىغا چىقىپ كېتەلمەيدىغان زاتتۇر. ھېچقانداق بىر مەخلۇقات ئاللاھنىڭ قۇدرەت قولىدىن چىقىپ كېتەلمەيدۇ. ئاللاھ ھەر بىر مەۋجۇداتنى ئۆزى ياراتقان قەۋمىيەتكە مەجبۇرىي بويسۇندۇرىدۇ. بىرەر كىشى ئاللاھنى مەجبۇرلىيالمايدۇ. بۇ سۈپەتتىن بەندىنىڭ ئۆزىگە ئاجرىتىپ ئالىدىغان ئۈلۈشى بولسا، مەرتىۋىسىنىڭ ئالىي بولۇشى، ئۆزىنىڭ ھالىتىنى ناھايىتى پاكىز تۇتۇشى، ئۆزىنىڭ تەبىئىتىنى ۋە سۈرىتىنى ئىسلامغا مۇۋاپىق قىلىش بىلەن باشقىلارغا غالىب بولغان كىشى بۇ سۈپەتتىن ئۆزىگە ئۈلۈش ئاجرىتىپ ئالغان كىشى بولىدۇ. يەنى باشقىلارنى پايدىلاندۇرغان، ئۇلاردىن پايدىلانمىغان، باشقىلارغا ئۆزىنىڭ ھەقىقەت يولى بىلەن تەسىر قىلالىغان، باشقىلارنىڭ زالالىتىدىن زەررىچە تەسىرلەنمىگەن. مانا بۇ كىشى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بەندىلىرى ئىچىدىكى ئاللاھنىڭ سۈپىتى بىلەن سۈپەتلىنىڭلار دېگەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئەمرىگە بويسۇنۇپ، شۇ خۇلقنى ئۆزىگە سىڭدۈرگەن بەندە ھېسابلىنىدۇ. باشقىلار ئۇنى كۆرگەندە، ئۇنىڭ ھەقىقەت يولىدا مۇستەھكەم تۇرغانلىقىنى كۆرۈپ، ئۇنىڭ ئالدىدا پەس كوي بولۇپ قالغان كىشى، ھەتتا ئۆزىنىڭ مۇلاھىزىسىنى ئېسىدىن چىقىرىپ قويغان، ئۇنىڭ دائىم بۇنىڭ ھەق يولدا مۇستەھكەم تۇرغانلىقى بىلەن خەۋپلىنىپ تۇرغان كىشى بولىدۇ. ئۇنىڭغا ئەگەشمەسلىكتىن باشقا چارە تاپالماي قالغان كىشى بۇ سۈپەتتىن ئۈلۈشدار بولغان كىشى ھېسابلىنىدۇ. بۇ سۈپەتتىن ئەڭ كاتتا ئۈلۈشدار بولغان زات سەييىدۇل بەشەر رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، ئەگەر ئاللاھ بىلەن بىۋاسىتە سۆزلەشكەن مۇسا ئەلەيھىسسالام ھازىر ھايات بولغان بولسا، ماڭا ئەگىشىشتىن باشقا چارىسى يوق بولاتتى. مەن ئادەم ئەۋلادىنىڭ سەييىدىمەن. لېكىن بۇنىڭ بىلەن پەخىرلەنمەيمەن. ئەنە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئەشەددىي دۈشمەنلىرى ھۇزۇرىغا كەلگەندە، ئۇ كىشىدىن يامانلاي دېسىمۇ، بىر يامانلايدىغان ئىمكانىيەت تاپالماي كېتىشەتتى. ئۇ كىشىنىڭ ھۇزۇرىدا ئەگىشىشتىن باشقا چارە تاپالمايتتى. ئۇ كىشىنىڭ ئالدىدا تامامەن تەسلىم بولۇپ قالاتتى. مانا بۇ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەل-جەببار سۈپىتىدىن ئەڭ كاتتا ئۈلۈش بېرىلگەن زاتتۇر. قۇرئان ۋە ھەدىسلەردە ئاللاھنىڭ بۇ ئىسىم سۈپەتلىرىگە ئالاقىدار تۆۋەندىكى مەزمۇنلار تىلغا ئېلىنغان. قاف سۈرىسى 45-ئايىتىدە، تەرجىمىسى: بىز ئۇلارنىڭ، يەنى قۇرەيش كۇففارلىرىنىڭ ئېيتىدىغان سۆزلىرىنى ئوبدان بىلىمىز. سەن ئۇلارنى ئىسلامغا زورلىغۇچى ئەمەسسەن. مېنىڭ ئاگاھلاندۇرۇشۇمدىن قورقىدىغانلارغا قۇرئان بىلەن ۋەز-نەسىھەت قىلغىن. سۈرە شۇئەرا 130، 131-ئايەتلىرىدە، تەرجىمىسى: ئەگەر بىراۋنى جازالىساڭلار، زالىملاردەك جازالايسىلەر. سىلەر ئاللاھتىن قورقۇڭلار، ماڭا ئىتائەت قىلىڭلار. ھۇد سۈرىسى 59-ئايىتىدە، تەرجىمىسى: ئەنە شۇ ئاد قەۋمى رەببىنىڭ مۆجىزىلىرىنى ئىنكار قىلدى. ئۇنىڭ پەيغەمبەرلىكىگە ئاسىيلىق قىلدى. ھەر بىر ئۇچىغا چىققان تەرسا، شەپقەتسىز، يەنى ھەققە قارشىلىق قىلىپ جېدەللەشكۈچىنىڭ بۇيرۇقىغا ئەگەشتى. سۈرە غافىر 35-ئايىتىدە، تەرجىمىسى: ئاللاھنىڭ ئايەتلىرى ئۈستىدە ئۆزلىرىگە ئاللاھ تەرىپىدىن كەلگەن ھېچقانداق دەلىل بولماستىن، قارىسىغا جاڭجاللىشىدىغانلار ئاللاھنىڭ دەرگاھىدا ۋە مۆمىنلەرنىڭ نەزىرىدە قاتتىق نەپرەتكە قالىدۇ. بۇزغۇنچىلىق قىلىپ، ئىماندىن باش تارتقان بەندىلەرگە زومىگەرلىك قىلغان ھەرقانداق ئادەمنىڭ دىلىنى ئاللاھ مۇشۇنداق پېچەتلىۋېتىدۇ. سۈرە ئىبراھىم 15-، 16-، 17-ئايەتلىرىدە، تەرجىمىسى: پەيغەمبەرلەر ئاللاھتىن مەدەت تىلىدى. ھەر بىر ئۇچىغا چىققان تەرسا، شەپقەتسىز، يەنى ئاللاھقا ئىتائەت قىلىشقا گەدەنكەشلىك قىلىپ، ھەقىقەتتىن باش تارتقۇچى ھالاك بولدى. ئۇنىڭ ئالدىدا جەھەننەم تۇرىدۇ. جەھەننەمدە ئۇ يىرىڭ ئارىلاش سۇ بىلەن سۇغۇرۇلىدۇ. ئۇنىڭ ئاچچىقلىقىدىن ئۇنى يۇتۇملاپ ئىچىپ، تەسلىكتە يۈتىدۇ. ئۆلۈم ئۇنى قورشىۋالىدۇ، لېكىن ئۇ ھەرگىز ئۆلمەيدۇ. شۇنىڭدىن كېيىن تېخىمۇ قاتتىق ئازابقا دۇچار بولىدۇ. رەسۇل ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىسلىرىدە پەيغەمبىرىمىز ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇنداق دەيدۇ: زېمىن قىيامەت كۈنى بىر دانە ناندەك بولۇپ قالىدۇ. ھەممىنى بويسۇندۇرغۇچى جەببار سۈپەتلىك ئاللاھ سىلەرنىڭ بىرىڭلار سەپەر تەييارلىقىغا نان تەييارلىغىنىدەك، سىلەرگە زىياپەت بېرىش ئۈچۈن زېمىننى ئۆز قولى بىلەن قولدىن قولغا يۆتكەپ تەييارلايدۇ. سەھىھ بۇخارىي 6520-ھەدىس، سەھىھ مۇسلىم 7235-ھەدىس. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىككى سەجدە ئارىسىدا مۇنداق دۇئا قىلاتتى: ئەي ئاللاھ، ماڭا مەغپىرەت قىلغىن، رەھىم قىلغىن، مېنى باشقىلاردىن بىھاجەت قىلغىن، مېنى ھىدايەت قىلغىن، ماڭا رىزىق ئاتا قىلغىن. تىرمىزى، 285-ھەدىس. ئەلھەمدۇلىللاھ، يۇقىرىدا ئۇستاز ئابدۇۋەلى قارى رەھىمەھۇللانىڭ ئاللاھنىڭ ئەل-جەببار دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرىنى ئاڭلىدىڭلار. ئاخىرىنى كېيىنكى قېتىملىق ئوقۇشىمىزدا داۋاملاشتۇرىمىز، ئىنشائاللاھ. وصلى الله على محمد وعلى آله وصحبه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.